حكينا على les formations donc pour le public. حكينا عليهم, on s'est étalé sur tout ce qu'on peut faire معناتها. Les entreprises ينجموا يبعثوا certains employés يشاركوا في les formations publiques نتاعنا. اما باش ما فماش flexibilité déjà في الاوقات etc. et le contenu de la formation ou la classe باش تكون معناتها mixte. C'est une classe publique. وين الوقت ولا يمات imposé par Amédis et selon donc le choix de la majorité des clients. Voilà, personnellement, je juge ou en général je conseille les entreprises اللي يخلصوا les étudiants نتاعهم باش يجوا يقراو عنا. نقول لهم c'est une valeur ajoutée pour la personne, pour l'individu, mais ce n'est pas une valeur ajoutée pour l'entreprise. يقول قايل علاش؟ احنا عندنا une option où نجموا on forme le staff d'une entreprise en intra كما يقولوا هما. Donc عندهم هما sur place وإلا حتى عندنا احنا mais dans un groupe fermé اللي هو الجروب هذا يخص كان l'entreprise هذيك. Déjà de 1 ما عندناش une obligation d'atteindre d'un nombre de personnes. نجم نعمل une formation à 5 اللي انا ما نعملهاش في الببليك جوست خاطر entreprise والانتربريز تقرر اللي كان الخمسه هذوكم يستحقوا الانجليزيه معناتها في الخدمه نتاعهم. فما فليكسيبيليتي في الاوقات معناتها الوقت نحطوه en place donc je le mets en place انا مع la personne responsable de la formation ولا ساعات حتى la direction générale donc en fonction de leurs besoins. فما عباد تحب تقرا في الصباح فما عباد تحب تقرا في الليل فما عباد تحب تقرا في les week-ends donc en fonction de leurs besoins ou de leur disponibilité. فما فليكسيبيليتي اخرى في انه دوك مثلا نحطوا ان كالندري دو فورماسيون اللي هو خارج الكالندري انويل نتاعنا اللي هو فيكس وما نبدلوهش للببليك. Donc par rapport aux entreprises, معناتها نعملوا لهم un calendrier spécifique ليهم هما en fonction مثلا de l'indisponibilité du groupe هذاك في période معينة. نجموا مثلا فما des entreprises مثلا ما تحبش تقرا في رمضان. نبداو الفورماسيون بدينا الفورماسيون او موا دافريل نقصوا في شهر رمضان وبعد نرجعوا في سبتمبر. فما شكون ما يحبش معناتها يقرا في الصيف. دونك لي زونتربريز الكل ينجموا اي سيكتور. احنا نعملوا كيما حكينا المره الاخرى حكينا على الاي اس بي English for Specific Purposes ولا انجلي سبيسياليزي. نعملوا دي فورماسيون en tout type d'anglais. ساعات تبدا انتربريز تعطيني جروب مخلط في جماعه من الRH في جماعه من البرودكسيون في جماعه من الكاليتي مثلا dans n'importe quel secteur. ولا تعطيني un groupe اللي عنده ميسيون معينه مثلا il faut réussir un audit في بالانجلي. دونك احنا نخدموا على السبيسيفيك اريا هذيك معناتها على على الدومين سبيسيفيك هذيك. احنا لي فورماسيون تاعنا اون جينيرال فيهم بروسيسوس وفيهم دوري. البروسيسوس شنو هو؟ اول ايتاب انه لو جروب كونسيرني يعمل ان تيست دو نيفو باهي اللي هو كيما الببليك. L'entreprise, l'option اللي عندها أن نجموا نمشيو نعملوا test de niveau sur place. Donc هذه أول étape. Par la suite, on forme les groupes. Donc أنا نحكي مع le responsable de la formation ولا le responsable RH ولا la direction générale أنت ولا l'organisation de l'entreprise ونقول له راهو أنا ننصحك مثلا هذوما تحطهم مع بعضهم وهذوم لا etc. Déjà حتى في الفورماسيون دي جروب on a de la flexibilité. ساعات مثلا تلقى في entreprise عباد عندهم un très bon niveau ومعاهم مثلا une secrétaire اللي عندها un niveau bac donc ما عندهاش un bon niveau en anglais juste à titre d'exemple. Mais par exemple la direction générale تقول لي راني أنا نحب je l'inclus même si هي بعيدة عليهم شوية tout ce qu'elle va apprendre باهي. هذا ما نقبلوش في الببليك نقبلوه في انتربريز خاطر لونتربريز عندي ان سول انترلوكوتور نرجع له مش كيما في الببليك وين انا نرجع لكل انديفيدو وحده. باهي الدوري دو لا فورماسيون سي ان فونكسيون دو بوزوان. اون ايساي دو كولي الدوري دو لا فورماسيون في لي نيفو نتاعنا اللي هي 42 heures entre 40 et 42 heures. مي مثلا كاين لونتربريز البودجي نتاعها ما يسمحلهاش باش تعمل 40 heures on peut réduire y a pas de souci. نعطيو شنو لي اوبجيكتيف Les coûts ما همش prédéfinis. Donc كما قلنا l'étape الأولانية هي التست دو نيفو. l'étape الثانية on forme les groupes en fonction des besoins. l'étape الثالثة donc نعملوا une offre de prix. Donc après ça dépend du besoin, ça dépend l'entreprise وين. ساعات نمشيو en forme des entreprises ما نعرفش أنا في قصر هلال في قصيبة غادي من منستير ولا هوني في سيدي بوعلي ولا ساعات حتى في زهوان. معناتها ça dépend خاطر فما des coûts معناتها اللي يجيو مثلا كيما ترانسبور نتاع لونسينيون المشي وجاي etc. Donc les coûts dépendent de الحكايات هذوما الكل. Très bien. اللي يسمعوا فينا وكيفاش ينجموا يتواصلوا باش يتواصلوا معك انت ديريكتومون؟ Exactement. يتواصلوا معنا ديريكتومون soit يكونتاكتيونا على الايميل soit @amedist.org ولا monastir@amedist.org. من غاديكا ينجموا ياخذوا الايميل نتاعي انا والا نعطيهم النيميرو ديريكت نتاعي دونك 71 145 773 71 145 773 باش نقول بالعربي سامحني دونك 71
145 773 كما قالت روكسان المره الاخرى لي زونسينيون نتاعنا ساعات يبدا عندهم ابار لو باك جراوند انسينيومون يبدا عندهم ان باك جراوند dans des secteurs معينين un background légal un background industriel donc on choisit les enseignants en fonction de هذا en général une des étapes importantes une fois معناتها l'entreprise توافق على l'offre de prix etc نتعداو نعملوا un meeting sur les besoins spécifiques نطلب منهم شنو الميلوات مثلا اللي يحكيوا فيهم شنو les incidents يصيروا مع كليون anglophone معناتها شنو مثلا الماكينات اللي يتعاملوا عليهم شنو لي فيش تكنيك دي ماشين on peut aller jusque là معناتها ينجم حتى l'enseignant يدخل يعمل un workshop يمشي معاهم معناتها مثلا dans une usine يعمل الفورماسيون sur terrain مش sur terrain في salle de formation de l'usine sur terrain في le lieu de la production وين يمشي يوريهم حاجات بالانجلي وكيفاش يتعاملوا و en général c'est basé sur des jeux de rôle etc pour qu'ils réussissent leur mission donc je confirme